السلام عليكم الإخوان، مرحبا بكم في درس جديد على قناة فرون أغاب. فوالا، نتمنى أنكم كتاخدوا بعض المعلومات اللي غادي تفيدكم إن شاء الله في المسار الدراسي ديالكم ولا في المسار المهني ديالكم. بالنسبة للدرس ديال اليوم، كنتمنى منكم أولا تشتركوا في القناة وتبارطاجيوها مع الأصدقاء ديالكم. وبالنسبة للدرس ديال اليوم غادي نهضروا إن شاء الله على أنواع الجملة في اللغة الفرنسية او تيب دو فراز. كما كتعرفوا راه كاين 4 تيب دو فراز، فوالا: ديكلاراتيف، اكسكلاماتيف، امبيراتيف اي انتروغاتيف. اولا قبل ما نبداو نهضروا في لي تيب دو فراز، نهضروا بعدا على اشنا هي الجمله، لا ديفينيسيون ديالها، التعريف ديالها ولي كومبوزونت ديالها مناش كتكون. الوغ على العموم كما كتشوفوا الجمله كتكون للشكل التالي: الفاعل زائد الفعل زائد المفعول. En règle générale, une phrase se compose de la manière suivante. Elle se compose d'un sujet plus verbe plus complément. Voilà, السوجي هو الفاعل باللغة العربية، le verbe هو الفعل والمفعول به هو le complément. أحمد mange la pomme. غادي نشوف واحد exemple par la suite, mais pas maintenant. Il commence par une majuscule et se termine par un signe de ponctuation. Voilà, signe de ponctuation, il y a une nokta. Voilà, donc point d'exclamation, point d'interrogation, ainsi de suite. تبدأ الجملة بحرف كبير وتنتهي بنقطة. بزاف كاينين أنواع ديال النقط على حسب النوع ديال الجملة. غادي نبداو باول تيب دو فراز ولا اول نوع ديال لا فراز اللي هو لا فراز ديكلاراتيف ولا اون عرب لا فراز الجمله الخبريه. هاد لا فراز هادي سير à donner des informations sur une situation. On peut décrire une action, un paysage. يتجلى دورها في إعطاء معلومات أو ذكر خبر، وصف حدث، منظر. هاد الجملة كتعطي بعض المعلومات على بعض الأشياء ولا كتوصف ainsi de suite. هاد لا phrase déclarative se termine par un point. لا phrase déclarative تنتهي بنقطة في آخر الجملة. فوالا كما كتشوفوا التكوين ديال هاد لا phrase لا كونستركسيون ديالها كتكون من سوجي فيرب بلس كومبليمون كوم لا phrase en général. دونك فاعل، الفعل والمفعول. فوالا ديال لا كونستركسيون ديالها ولا التكوين ديالها. هنا vous avez des exemples. نعطيو des exemples sur la phrase déclarative. Le premier exemple: كريم joue au ballon dans le jardin. هذا هو المثال الأول. كريم يلعب بالكرة في الحديقة. D'autres exemples: كل الناس يفضلون السلام. Tout le monde préfère la paix. أحب الشوكولاتة. J'aime le chocolat. عندكم هنا 3 exemples. Donc, dans chaque exemple, il y a un sujet, verbe et complément. Voilà, donc Karim, sujet, joue, donc verbe, au ballon, complément. ودابا غادي نهضروا على الجملة التعجبية ولا le deuxième type de la phrase qui est la phrase exclamative. Voilà, cette phrase sert à exprimer des émotions comme la joie, la douleur, l'admiration, la colère. La colère. يتجلى دور هذه الجملة في التعبير عن الأحاسيس، كتعبر عن الأحاسيس: الفرح، الحزن، الإعجاب أو الغضب. La phrase exclamative se termine par un point d'exclamation. هذه الجملة كتنتهي بعلامة تعجب اللي راهي مرسومة في لو طابلو لا في هاد الكتابة. علامة تعجب باش كتنتهي هاد الجملة وكتبدا بحال الفراز الأولى فوالا سكون ابيل ماجوسكول. فوالا باش كتبدا. دابا غادي نشوفو لا كونستركسيون ولا لا كونستركسيون باردون ولا التكوين ديال هاد الجملة هادي ديال لا فراز exclamative. Donc il se compose aussi d'un sujet, d'un verbe et d'un complément. كتكون من فاعل ومن الفاعل والفعل والمفعول. مثال: exemple: je suis
tellement heureuse de te voir. Ou اللي كيهضر شي un garçon, voilà donc une fille qui parle, un garçon, je suis tellement heureux de te voir. أنا جيت سعيد برؤيتك. فوالا عندكم هنايا d'autres exemples أمثلة أخرى. par exemple كم أنت رائعة ولا كم أنت رائع. que vous êtes ravissant ou ravissante. كم عملت جيدا. que tu as bien travaillé. يا لها من سيارة جميلة. Quelle belle voiture. D'abord, maintenant, on va parler de la phrase impérative, ou le jumla al-amriya. Elle sert à donner un ordre, un conseil ou à exprimer une interdiction. يتجلى دور هذه الجملة في إعطاء أوامر أو أمر أو نصيحة أو منع شيئا ما. تبدأ بفعل مصرف في صيغة الأمر. La phrase impérative se termine par un point d'exclamation ou par un point. تنتهي هذه الجملة بجملة بنقطة ولا بعلامة تعجب. Voilà la construction ou le تكوين ديال هذه الجملة هذه. Il se compose d'un sujet plus verbe plus complément. بحال la construction ديال les autres phrases qu'on a déjà expliqué. فاعل فعل ومفعول. Voilà هنايا des exemples أمثلة. انتبه. Faites attention. خذ دواءك. Prenez votre médicament. أنصت إلى الدرس. Écoutez la leçon. اسمعني. Écoutez-moi. كفى ضحكا. Arrêtez de rigoler. هنايا كاينين بعض الجملات اللي فيهم soit un verbe par exemple écoutez-moi et voilà donc هذه phrase verbale ولا phrase verbale اللي كيكون فيها الفيرب. ممكن نلقاو في phrase طويلة وهي verbal وكاينه phrase nominal غادي نشرحهم ان شاء الله في درس اخر. والآن مع الجملة الاستفهامية. Maintenant avec la phrase interrogative. La phrase interrogative sert à poser une question ou des questions. نستعمل هذه الجملة لطرح الأسئلة. Elle se termine toujours par un point d'interrogation. تنتهي دائما بعلامة الاستفهام. هذه هي الجملة الاستفهامية اللي من خلالها كنطرحوا الأسئلة. La construction والتكوين ديال هاد الجملة هذه هي الجملة الاستفهامية. La construction de la phrase interrogative, mot interrogatif plus verbe plus sujet plus complément. تكوين ديال الجملة الاستفهامية. كلمة الاستفهام زائد الفعل زائد الفاعل زائد المفعول. Les mots interrogatifs sont quel, qui, combien, pourquoi, quand. الكلمات الاستفهامية هي أي من كم لماذا متى. إذا عرفتوا شي كلمات استفهامية أخرى حطوهم لنا في الكومنتير. maintenant الآن مع الأمثلة les exemples de la phrase interrogative. Le premier exemple. As-tu acheté le cahier؟ هل اشتريت الكراسة أو الدفتر؟ هل تقرأ الصحف الفرنسية؟ Est-ce que tu lis les journaux français? ما اسمك? Le troisième exemple. Quel est votre nom? كم عمرك? Tu as quel âge? Il faut toujours l'intonation. Quel est votre nom? Tu as quel âge? Est-ce que tu lis les journaux français? As-tu acheté le cahier? D'accord? Il faut prendre en considération l'intonation lorsqu'on prononce la phrase interrogative. عندما ننطق الجملة الاستفهامية خصنا نردوا البال كيفاش كننطقوها
لأنه استفهام. هذا كان درسنا اليوم على لي تيب دو فراز أو أنواع الجملة أو الجمل. نتمنى أنكم فهمتوا شوية في هذا الدرس هذا. J'espère que vous avez bien compris ou vous avez compris un peu cette leçon. لأنه très importante pour parler en français. Il faut savoir construire des phrases. باش نهضروا الفرنسية يجب علينا معرفة تكوين الجمل. إلى عجبكم الفيديو ما تبخلوش علينا بأبوني ولا تابونوا معنا وفعلوا زر الجرس ودعمونا باش يوصلكم كل جديد وباش نعطيو كل ما في جهدنا باش انكم تعلموا اللغة الفرنسية بسهولة. واللي كتفرجوا فيا تابوناو وديروا جيم وانتم باغيين تفرجوا على فابور. واه ماشي معقول.